مڑاداراں، من اوں الطاف بلوچ، مئے مرچیگیں مراگش شاعری ءِ سرا ایں کہ مرچی میان استمانی شاعری ءِ سالروچ ایں۔ اے سالروچ ءِ درگت ءَ مئے گوما ہمراہداری کنگا ایں بلوچی ءِ کلانیں کوہنیں شاعرے، ادیبے، زانتکارے، واجہ وہاب شوہاز۔ واجہ وہاب، ما ترا مرچی مراگش ءَ وش اتک کناں۔ وژنام بات ئے واجہ الطاف جان، وژنام بات ئے۔ منتوار واجہ، وہد دات تو مارا۔ وہاب صاحب، مرچی شاعری ءِ میان استمانی سالروچ ءِ درگت ءَ تو یک شاعری ءِ حیثیت ءَ اے روچ ءَ را چے وڑا ارزشت دیئے؟ تئی خیال ءَ اے روچ ءِ دارگ ءِ شری چی ایں پہ شاعری ءِ واسطہ یا شاعری ءِ ازم ءِ واسطہ؟ منتوار، تھینک یو الطاف جان۔ چونا اے دنیا ءِ تہا کہ استیں تو دیستا کہ بازیں انچیں ایونٹ آں یا بازیں زندگی ءِ ہما بہر آں کہ آئی نام ءِ سرا روچ دارگ بی باقاعدہ۔ ایوکا شاعری ءِ نہ بی، دگہ بازیں چیزانی سرا، جنی آدمانی روچ دارگ زند ءِ بازیں تک ءَ، او۔ زند ءِ دگہ بازیں تکانی سرا کہ استیں آنی باقاعدہ سالروچ دارگ بی۔ اصل سالروچ دارگ ءِ پشدر چی ایں؟ مطلب دنیا ءِ توکا یک روچے را فکس کنگ کہ مرچی اے کارے یا کہ اے ازم ءِ یا کہ اے تک ءِ سالروچ ایں، ایشی مقصد ہمیش ایں کہ تیوگیں دنیا ءَ را فوکس کنگ۔ مرچی کہ 21 مارچ ایں، شاعری ءِ سالروچ ایں۔ ایشی مطلب ایش ایں مرچی روچا تیوگیں دنیا، دنیا ءِ ہر کس، ہر مردمے، ہر یک چاہے کجام زبان ءَ تعلق زبان ءَ یا کہ علاقہ ءَ یا کہ ملک ءَ یا کہ کجام راج ءَ، کجام عمرے گی، کجام راجے گی، آئی مائنڈ کم کہ یک روچے کم از کم فوکس بہ بی، کنورٹ بہ بی شاعری ءِ سرا کہ یار مرچی دیمیں دنیا شاعری ءِ سالروچ ءَ یک روچے منائینگ ءَ ایں کہ اے شاعری ءِ واسطہ ایں۔ تو چد و بعد نوں کیت ایں ہما روچ ءِ نسبت ءَ، چونکہ شاعری ءِ روچ ایں، گڑا شاعری ءِ بابت ءَ گپ بہ بی، شعر و شاعری وانگ بہ باں، گوش دارگ بہ باں، شاعری یعنی کتاب، شاعری ءِ پشدر، شاعری ءِ ہسٹری، شاعری چہ کجا شروع بوتا دنیا ءِ تہا اور شاعری انسان ءِ زندگی ءِ، انسان ءِ چاگرد ءِ تہا کہ استیں چکا ارزشت داری، چی وڑا انسان ءِ ہمراہ ایں۔ او چیشی ابید، مطلب، شاعری ءِ حوالہ ءَ مختلفیں بحث و باوست چست بہ۔ ہاں، بحث و باوست کہ استیں بایدیں چست بہ بنت۔ روچ دارگ ءِ مقصد چونی ہمیش ایں۔ گڑا ہمے انچو کہ تو گپ ءَ ات ئے، تئی گپاں چہ یک جستے اے چست بی کہ تئی ہیال ءَ گڑا مطلب شاعری ءَ را، شاعری ما چی بہ پہماں، شاعری چی ایں پہ انسان ءِ واسطہ، وہدے کہ انسان ءَ شاعری بندات کتا، اے آئی ءِ صرف کتارسز ایں، آئی ءِ کلچر یک چیزے ریپرزینٹ کنگ ایں، اے چی؟ سوال بالکل ہما منی گپانی مطابق ءَ کہ اس درمیان آتک۔ شاعری چونا نوکیں چیزے نہ ایں۔ انسان ءِ زندگی ءِ تہا، مطلب، 100 سال، 200 سال، 500 سال، 1000 سال، 2000 سال ءِ معاملہ نہ ایں۔ شاعری ہما وہدا چہ کہ انسان ءَ پگر کنگ شروع کت، ہما وقتے کہ انسان ءَ وتی چپ و چاگرد ءِ کسے معاملاتاں مارگ بندات کت، آیاں فیل کنگ کسے بندات کت، ہما ٹائم ءَ شاعری شروع بوت، ٹھیک ہے نا؟ شاعری نوں مطلب ایشرا ما کجام وڑ ءَ ترا سمجھارینت کرت کنی کہ تو یک درچکے چیرا کہ اوشتے، گوات کشی، درچک ءِ تاک سراں، ہمے تاکانی یک توارے در کے، اے توارانی یک زیمرے۔ اے زیمر نوں مثلاً بیان کنگی ایں، ادا چی شاعری ترا سپورٹ کن، ٹھیک ہے نا؟ یا کہ تو شپا وقتی در کائے، برزا چارے آسمانا کہ ماہ ایں ترپگا ایں یا چاردہی ماہ ایں، آئی برمش کہ استیں زمین ءَ، آئی برانز زمین ءَ پیداک ایں۔ اے مارشت کہ بیان کنگی ایں، ادا چہ شاعری بندات بی۔ مطلب، دری دنیا تئی اندر ءِ دنیا متاثر کنت و یک چیزے ودی کن۔ بالکل، ایش ایں شاعری۔ باقی شاعری ءِ پیٹرن، آئی ءِ اسلوب، آئی ءِ تہر، آئی ءِ مختلف، ہر یک زبان و ہر یک کلچر ءِ تہا مختلفیں مختلفیں، ہما کہ استیں جیسا غزل اور نظم، لچہ، ہائیکو جاپان ءَ نبشتہ کنگ مطلب بیت، جتا جتائیں قومانی تہا جتائیں فارم ءِ جتا شکل ءَ۔ جتائیں فارم، جتا جتائیں تہراں، آ جتا جتائیں قانوناں شعرانی، ٹھیک ہے۔ بلے بنیادی گپ اش انت کہ شاعری ءِ جند انسان ءَ را ہمے جو اندری مارشت، یعنی کہ انسان گوں وتی چاگرد ءَ کہ وقتی ہمگرنچ بی، وقتی ماہکانی ءَ گندی، وقتی درچک ءِ زیمرا گوش داری، وقتی کہ استیں موسم ءِ چاڑاں وتی سرا ماری، وقتی کہ آئی جند ءِ اندر ءِ کہ استیں مارشت آرا درانگاز کنگی باں، ادا چہ آ کہ استیں شاعری ءِ ہما وسیلہ کارمرز کن۔ مطلب ہما ندارگ، ہما جاور، ہما فیلنگز آنا تو لبزانی توکا، شاعری ءِ فارم ءِ تہا کہ کارے، ہما فیلنگ مطلب شاعری ءَ ودی کنت و آئی ءِ یک فارمے، کجام فارمے کہ بی ہرچ راجے ءِ توکا آ رائج ایں۔ بالکل۔ اچھا، شاعری ءِ توکا دگہ لہتیں چیز استاں، آہانی اہمیت ءَ تو ایز اے شاعرے چے وڑ گندے؟ مثال ءِ ہبرا چہر و شبین ایں، استعارہ ایں، اے لہتیں صنائع بدائع ہرچی کہ صنعت، شعری صنعت گوشگ باں، ایشانی ارزشت و اہمیت شاعری ءِ توکا چیچو است تے؟ نہ، شاعری بچار ما یک لبزے گوشگ بوتا کہ سمندر کو کوزے میں بند کرنا۔ اے لبز شاعری ءِ واسطہ بیسیکلی گوشگ بی نا کہ یک لائن ءِ تہا شاعر کہ یک لائن گوشی، آ لائن ءِ سرا تو یک پوریں کتابے نبشتہ کت کنے۔ یعنی ہمینکا ہبر کہ آ یک مزنیں 100 تاک یا 200 تاک ءِ کتابے ءِ تہا نبشتہ باں، ہمینکا ہبرانا ہمے تیوگیں کہ استیں جاورحال ءَ را شاعر یک لائن ءِ تہا کاری بند کن۔ ٹھیک ہے نا؟ استعارہ زوری اور صنائع و بدائع کہ تو گوشگ ءَ۔ شاعری بلوچی حساب ءَ بچارے، ہما کہ واجہ مئے ناکو جاڑوکی سوتیں، شاعری لیبے نئیں، وہ خدائی دادے۔ تو شاعری لیبے ہوں نئیں کہ ہر کس کتے بکن۔ اور شاعری چوشیں چیزے ہوں نئیں کہ کسی بوشی ما شاعری وانگا ہوں، مری ڈگری گریں، چاہے بعد ما شاعری بیں۔ شاعری واسطے ڈگری ضرورت نئیں۔ مطلب دربرگ نبی۔ ضرورت نئیں۔ شاعری ءِ کہ استیں، اے یک مارشتے، یک فیلے، یک چاڑے، یا آرٹے۔ یک آرٹے، بالکل آرٹے، شاعری آرٹے۔ نوں اے شاعری ءِ آرٹ ءَ را کجام مردم کہ آئی تہا ہمے پیدائشی یا کہ چہ ماحول ءَ یا نیچر ءَ چہ۔ ہمے اثر کہ آئی تہا اگاں مان بوتگاں، گڑا آ ایشرا کہ استیں درانگاز کرت کن۔ باقی چوشیں چیزے نہ کہ کسی بوشی ما ایم اے شاعری ءِ تہا ایم اے کنگا ہوں، چاہے بعد ما شاعری بی۔ تئی جند ءَ کدی شاعری بندات کتگ و اے سفر ءَ تو کجام کجام وڑیں مشکلات و جنجالاں دچار بوتگ و تو اثر چہ کجام شاعر ءَ زرتا، بلوچی ءِ تہا، اردو ءِ تہا، دگہ ما زباناں؟ چونا واجہ الطاف شاعری 1987 ءَ بندات کرتا۔ اور ما نو وانگ بوتگ، نائنتھ کلاس ءَ۔ مطلب ٹوٹا پوٹا شاعری، ما نہ گوشیں منی شاعری بوتگ، آیانا پدا من درتا دور داتگ۔ جذبہ ہما وہد ہم بوتا۔ بلے ایشیں کہ ما ہما زمانگ ءَ چہ لائنے لائنے لکھتا، کاغذے قلمے زرتا، بس چیزے چیزے لکھتا، ہرچی کہ منی تہا چہ در اتکا، ٹھیک ہے۔ نوں اودا منی پنجگور ءَ کہ مئے لہتیں کماش بوتگ انت، ما زانتگ انت، واجہ کریم آزاد بوتا، واجہ عنایت اللہ قومی بوتا، گڑا من گوں ما نزیکی کرتا و پدا چماں سکتا۔ ہما ماحول ءِ تہا، چاگرد ءِ تہا۔ ہاں، چہ عزت اکیڈمی ءَ ردوم زرتا، پدا چائی بعد کہ استیں تربت ءَ بوتگوں، تربت ءَ منی کالج لائف ادا گوستا، تربت ءَ بلوچستان اکیڈمی بوتا، واجہ غنی پرواز و دگہ منی کلاس میٹس بوتگاں، ارشاد پرواز منی کلاس فیلو، سہیل رضا اور دگہ بازیں سنگت بوتگاں۔ تو واجہ شوکت بوتا، آئی درگاہ کہ استیں مئے نند و پادائے جاگہ بوتا۔ واجہ ابراہیم عابد بوتا، آ زمانگ ءِ گڑا نامی شاعر تربت ءَ پنجگور ءَ ہمے بوتگاں۔ پسنی ءَ کدی کدی شتا اتکگاں، واجہ ناکو قاضی ءَ را کہ استیں ملاقاتے بوتا، منیر مومن بوتا، ہمے سنگتے بوتا۔ تو اے سلسلہ بوتا۔ پدا یونیورسٹی لائف ءَ، مطلب منی جو شاعری کہ مارا ریکارڈ ءِ سرا آرتا، آ بیسیکلی منی ہما شاعری من چہ یونیورسٹی ءِ زمانگا جو منی شاعری آرا ما ریکارڈ ءَ محفوظ کرتا۔ مطلب 93، 95، بالکل، چائی پشتے شاعری آ من گڑا چونا ڈسٹرائے کرتا۔ مطلب آ چوشیں شاعری نہ بوتا کہ منا جندار بلگی کہ اے شاعری منا کسے ریکارڈ سرا آرگ ءُ ایر کنگی۔ مطلب تئی شاعری کہ ہما جذبہ بوتگاں، یک ماحولے ءَ ردومی ءَ زرتا، ادبی ماحولے بوتا، بلے تو انسپائر بلوچی اردو شاعرانی تہا کجام شاعر ءَ چہ انسپائر بوتگے کہ تو گوشتا ما ہمیشی وڑا یا چدو شتر شعر نبشتہ بکنیں؟ اے وڑی موقع انسپائر چونی ما چہ کسا نہ بوتگیں۔ اچھا۔ واحد مردم کسا انسپائر نہ بوتگے۔ انسپائر من چہ کسا نہ بوتوں، البتہ منا لہتیں شاعرانی شعرانی وانگ دوست سک بوتا اور آ کسیں، اور لہتیں نزدیک بوتوں، لہتیں کہ زیادہ نزدیک نہ بوتوں، بلے پدا ہم بطور سینئریں شاعر یا مستریں شاعر یا مئے استاد آیاں کسیں ظاہر ہے مئے واجکار بوتاں۔ واجہ عطا شاد بوتا، ما کہ کوئٹہ وانگا بوتگاں، گوں مئے باز نزدیک بوتگاں، نندگ و پادگ گوں مئے باز بوتا۔ اور واجہ مبارک قاضی، مئے کماش و مستر، واجہ منیر مومن، اور اے دگہ مئے درا وتی سنگت، منی کلاس فیلو، منی بیچ میٹ، ارشاد پروازی متر نام گے، میر عمر میر ایں مئے بیچے گیں، زبیر مختار ایں بیچے گیں، مئے سہیل ایں مئے بیچے گیں۔ اور دگہ بازیں سنگتاں، ممتاز یوسف ایں، مئے سینئر ایں۔ ممتاز یوسف مارا کستیں دیمے لینا بوتا، ما ای پشتے سرپا بوتے ہیں، ٹھیک ہے نا؟ اچھا، اے زمانگ ءَ تو گپ ءَ جنگ ءَ ئے، اے زمانگ ءَ تئی چوشیں یادے ہستیں گوں عطا شاد ءَ وابستہ ایں کہ تو آئی ءَ نزیک بوتگ ئے، چوشیں آئی ءِ یادے تئی کرا، آ چونیں مردمے بوتا، شاعری ادب ءِ حوالہ ءَ؟ دو سے چیز منا بالکل عطا شادی سک یاد ایں۔ یکے وہ یک مشاعرے ما کتگ ات ہاسٹل ءَ، یونیورسٹی ءَ، منی خیال ءَ بلکن تو ہوں ہوار ات ئے گوں شاید۔ گڑا مشاعرے ءِ مہمان خاص ہم واجہ عطا شاد ات، عطا شاد ءَ زبانانی سرا ات۔ گڑا یک لفظے گو کہ زبان ماتاں۔ ہر یک زبانے کہ استیں آ ماتے۔ مطلب زبان ءَ انچوش عزت بدے اور انچو کہ استیں آیانی ارزش انچو کہ ماتے۔ دومی واجہ عطا شاد بوتا، آئی دفتر ءِ ٹیلیفون ما باز یوز کتا چونی ءَ۔ مارا کہ ہر ٹائم لوگ ءَ پنجگور ءَ جاگے فون کنگی بوتا، چہ ہاسٹل ءَ بازار ترگے بوتا، چہ واجہ عطا شاد دفتر ءَ شتگاں، پی ٹی سی ایل ءِ ٹیلیفون زرتا، لوگ ءَ فون کتا۔ دگہ یک واقعے تو من بازیں جاگہاں چونی گوشتا، مرچی اتفاقاً تو اے جستارا کت، منا ہوں یاد ات، ما یک ریڈیو، کوئٹہ ریڈیو اسٹیشن ءَ مشاعرے ءَ اتاں۔ واجہ عطا شاد و من نزیک نزیک ءَ یک جاہ نشتگ اتاں۔ آئی کشا پدا ڈاکٹر علی دوست صاحب نشتگ ات اور واجہ غوث بخش صابر ہم کسیں ہوار ات۔ دگہ بازیں شاعر اتاں۔ چون من یاد نہ بی کہ مئے پنجگور ءِ تربت ءِ مئے بیچ ءِ کسے شاعرے دگہ گون ات گون نیات یا بگندے ممتاز یوسف گون ات یا گون نیات۔ تو ما، منی باری ات، من گڑا یک شعرے ونت، عطا شاد آ وتی ہما جندے چی ءِ توکا منی دستار گتے، گڑا یک لبزے گوشتے کہ I am jealous۔ غوث بخش صابر چون درا پریشان بوتا، نے چی ءَ وتا واجہ تئی چکیں تو چی ءَ چو گوشگ ءَ جیلس ایں؟ گڑا عطا شاد گوشت کہ ما سیونٹیز ءَ کہ استیں شاعری کتا، سکسٹیز سیونٹیز ءَ، نوں ما مرچی شاعری کنگ ءَ۔ اے مرچی شاعری کنگ ءَ، اے باید منی ہما سیونٹیز ءِ شاعری ءِ وڑیں شاعری بکنگ ءَ، اے مرچی منی وڑیں شاعری کنگ ءَ۔ نوں I don't know کہ آئی اے گپ ءَ را کجام حساب ءَ جا، انچو وتی مہرانی اظہار کنگ ءَ یا ہما حوصلہ افزائی ءِ خاطر ءَ، بلے اے لبز منا یاد اَنت، مطلب منا تانکہ زندگی ءَ یاد اَنت تو، اور اے گپ ءَ ما ریکارڈ ءِ سر گوشگ ءَ آں، ٹھیک ہے، پرچا کہ اے واقعہ کہ ظاہر ہے اے سچویشن ءِ تہا دگہ مردم ہم ہوار اتاں اور آئی چیز ءَ کہ استیں سرپد آں۔ اے وہد ءَ تئی شاعری ءِ چنت کتاب اتکا، بلوچی ءَ اردو ءَ دوئیناں تو شاعری کنگ ءَ ئے؟ ہاں، بلوچی ءَ منی یک کتابے چنی ءَ چاپ بوتا، چراگاں دم نہ برتا۔ اور اردو ءِ کتاب ہم جریدگیں اور پریس چیاں ایں، ہما پبلیکیشن پروسیس ءِ تہا ایں۔ اچھا، اچھا۔ اور بگندے کہ ماہے، 2 ماہ، 3 ماہ ءِ کہ استیں پیریڈ ءَ مردمانی دیما بیت۔ اچھا، چونکہ شاعری ءِ بر بوگا انت تو شاعری ءِ، مرچی شاعری ءِ میان استمانی روچ انت۔ اگاں اے وہد ءَ تو مارا وتی شعرے گوش بدارائینے، مئے گوشداروکاں بلوچی ءِ، باز زبردست بی، وش بی پروگرام، چد وشتر بی۔ اے زند ءِ گرانیں جنجاہ ءَ چراگاں دم نہ برتا۔ اے زند ءِ گرانیں جنجاہ ءَ چراگاں دم نہ برتا۔ تہار و شپ جتیں راہ ءَ چراگاں دم نہ برتا۔ واہ، واہ۔ بدل زرتے نہ لوٹاں ماہکانے دل کہ روک انت۔ واہ۔ برو اندیم بکن ماہ ءَ چراگاں دم نہ برتا۔ واہ، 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 واہ۔ اے بیہاراں مہ قہریں لنجمان ءَ مان نیاراں۔ اے بیہاراں مہ قہریں لنجمان ءَ مان نیاراں۔ چہ رژن ءِ روشنیں ڈاہ ءَ چراگاں دم نہ برتا۔ واہ، واہ۔ و منا اوستانی گون انت چاگلے توشگ وفا ءِ۔ واہ۔ نیاں تہنا مہ رنگ راہ ءَ چراگاں دم نہ برتگ۔ واہ، واہ۔ اے دروہی داتگیں رژنے منی پگرانی شوہاز۔ واہ۔ بلان انت داں۔ اے دروہی داتگیں رژنے منی پگرانی شوہاز۔ بلان انت داں کہ بانگواہ ءَ چراگاں دم نہ برتگ۔ واہ، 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 زبردست، باز وش، چراگاں دم نہ برتگ۔ تو گڈسرا مئے چاروکانا اے ہبرا بگوش گوں کہ تئی جند برسر روزگار ایں، بینک ءَ تو کارا ئے۔ اے بینک ءِ کار، شاعری ءِ زندگ دارگ، تو چون منیج کنگا ئے؟ پرچا بینکنگ وت فل ٹائم کارے۔ اے سوال ءِ جواب ءَ من وت ہم باز ٹائم بس سوچی، منی جندے ہم سمجھا نہ کہ اے چے وڑا اے دوئیں چیز چلگا آیاں پیرلل۔ ایز اے بینکر منی تیوگیں روچ و ظاہر ایں، ترا ہم معلوم ایں کہ ما فل ٹائم و پدا سرکاری جابے نہ کہ کدی رے، کدی نہ رے، بینکنگ ظاہر ایں یک بلائیں ذمہ داری کارے۔ اور چاہی ساتھ ساتھ شاعری ایں بوگ ءَ، اور منی انو بلکیں دگہ ہم بلوچی کتابے کچا شعر تیار ایں۔ اردو ءِ کتاب جریدگ ایں۔ بلوچی ءِ دومی کتاب جریدگ بوگی ایں۔ او، او، جو بلوچی ءِ ما بگندے اے سال ءِ اینڈ ءَ تک ما دومی کتاب ءَ بلکہ مارکیٹ ءَ بیاراں۔ بس، بوگ ءَ ایں، اے سوال جواب من کرا نہیں کہ چون بوگ ءَ ایں۔ بس بوگ ءَ ایں۔ بیلنس۔ اچھا۔ وہاب شوہاز صاحب، تو بلوچی شاعری ءِ خیر قصہ بوتاں، اردو شاعری چے وڑ تو بندات کو، تو اودا یا تو کسے انسپائر بوتے یا کہ انچو کہ تو اللہ عطا شاد نام لیتے؟ ہاں، اردو شاعری ما چوناہا چہ یونیورسٹی ءِ زمانگ ءَ بندات کتا۔ مطلب 94، I think. Quetta ءَ کہ من وانگ ءَ اتاں، اودا گوں واجہ عطا شادی کسی نزیکی۔ منی خیال ءَ اردو شاعری ءِ منی ہما سبب آئی، من انچو فیل بی کہ عطا شاد صاحب ایں۔ ٹھیک ہے، اور چاہی ابید پدا مئے ٹیچر بوتگ، عام کہ استیں اردو ءِ شریں شاعری آیانی بوتا، واجہ بہرام غوری بوتا، پروفیسر بوتا۔ اور پدا مئے یا لہتیں بینکر بوتگ اردو ءِ شاعر، محسن شکیل اسٹیٹ بینک ءَ بوتا۔ اور دگہ یک دو بوتگاں، افضل مرادی کہ استیں، اودا نندگ و پادایگ بوتا۔ تو ای گیدرنگ ءَ چہ بعد گڑا ما اردو ءِ نیمگا انسپائر بوتوں اور ما شروع کو لہتیں شعر۔ گڑا ایشاں پدا منا دلبڈی دات و آ ٹائم ءَ جنگ ادبی صفا کہ استیں، بہرام غوری صاحب چلائینگ ءَ، گڑا اکثر بیشتر مارا پہ زور پرماتی شعر زرت و ہمے ادبی صفا ءَ چاپ کرتنت۔ چدا مطلب ای منا ہما انسپائریشن ملت۔ موٹیویٹ سمجھا موٹیویٹ بوتاں۔ نوں گڑا پدا ما بندات کتا، بس سمائیں کہ اردو ہم ہما حساب بوگیں، بلوچی ہم ہما حساب گڑا تو بوگیں۔ وتی اردو ءِ وتی پسند ءِ شعر مئے گوشداروکانا گوشے، گوشدارانی۔ اردو ءِ ما اتفاقاً مرچی چوناہا ہمے 21 مارچ ءِ حساب ءَ سوچ فکر کنگ ءَ اتوں۔ تو لہتیں لائن من لکھت، ٹھیک ہے۔ اے ما سوشل میڈیا، فیس بک ءَ ہم دات، گونڈیں نظمے، خواب سراب۔ خواب سراب، واہ۔ سنا ہے چاند اترا ہے زمین پر۔ سنا ہے چاند اترا ہے زمین پر۔ واہ۔ سنا ہے بوند میں اترا ہے بادل۔ واہ، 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 واہ۔ سنا ہے گنگناتے ہیں ستارے۔ سنا ہے رات کروٹ لے رہی ہے۔ واہ، واہ۔ سنا ہے گیت گاتا ہے سمندر۔ سنا ہے مسکراتے ہیں نظارے۔ واہ۔ سنا ہے آ رہے ہیں کچھ اشارے۔ سنا ہے کہ سحر ہونے کو ہے اب۔ واہ۔ سنا ہے لوٹ آتے ہیں پرندے۔ واہ۔ سنا ہے تیرے آنے کی خبر ہے۔ واہ، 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 زبردست۔ کسانیں نظمے مرچی کسے۔ زبردست۔ ہمے روچ ءِ مناسبت ءَ۔ شعیب صاحب، تئی لک منت، تو مارا وہد دات۔ اور گلیں چاروکاں، ما گوں اے چاربند ءَ مرچی مراگش ءَ ہلاس کناں کہ میں نے خوشبو سے کہا بادِ صبا کیوں روٹھی، آج موسم کی وہ پہلی سی ادا کیوں روٹھی، خواہشِ ابر تھی ایک بار برس جائیں گے، آں تیرے شہر کی وہ کالی گھٹا کیوں روٹھی۔ منتوار۔ منتوار ہو جان۔